عباد الله بتقوى الله العظيم ولزوم طاعته، وأحذركم ونفسي عن عصيانه عز وجل أو مخالفة أمره، لقوله عز وجل: من عمل صالحا فلنفسه ومن أساء فعليها وما ربك بظلام للعبيد. يا أيها الناس اتقوا ربكم إن زلزلة الساعة شيء عظيم، يوم ترونها تذهل كل مرضعة عما أرضعت وتضع كل ذات حمل حملها وترى الناس سكارى وما هم بسكارى ولكن عذاب الله شديد. عباد الله، يا من رضيتم بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا، ما زلت أصمم وألح وأؤكد على أن الأمة تحتاج إلى أن ترفع جهلها برسولها صلى الله عليه وسلم. ما زلت أؤكد على أنه بقي الكثير عن رسول الله صلى الله عليه وسلم مما ينبغي بل يجب على الأمة أن تعرفه. ما زلت أؤكد على أن رسول الله صلى الله عليه وسلم محبته تقتضي منا أكثر من ذلك، معرفته تنبغي منا أن نبذل وقتا أكثر من ذلك. ما زلت أؤكد على أن الأمة لا تعرف الكثير من جوانب حياة النبي صلى الله عليه وسلم. ولما كانت جمعتنا آخر جمعة من شهر ربيع الأول، وقفت أمام هذا الشهر فوجدت أن فيه أحداثا ثلاثة هي أعظم من بعضها. أما الحدث الأول فهو ذكرى ميلاد رسول الله صلى الله عليه وسلم، وأما الحدث الثاني فهو ذكرى هجرة رسول الله صلى الله عليه وسلم، وأما الحدث الثالث فهو ذكرى وفاة رسول الله صلى الله عليه وسلم. ووجدت الناس كلهم يتذكرون في ذلك الشهر مولده صلى الله عليه وسلم وينسون الهجرة، مع أن الهجرة قد تكون أهم من الميلاد لأن بها أسست دولة الإسلام، وينسون موت النبي صلى الله عليه وسلم في هذا الشهر مع أن موته حدث هو أهم من الميلاد والهجرة. ولم لا؟ وبموت رسول الله صلى الله عليه وسلم انقطع خبر السماء، وبموت رسول الله صلى الله عليه وسلم انقطع الوحي. ولم لا؟ وبموته بأبي وأمي لم يعد نبي ولا رسول بعده. ولم لا؟ وموت رسول الله صلى الله عليه وسلم رفع للأمان الذي كانت تعيشه الأمة. كان عندنا أمان ذهب بموت رسول الله صلى الله عليه وسلم. أما قال ربنا: وما كان الله ليعذبهم وأنت فيهم وما كان الله معذبهم وهم يستغفرون. ذهب أمان وبقي أمان. ذهب أمان رسول الله صلى الله عليه وسلم ووجوده في الأمة، وبقي لنا أمان الاستغفار من الذنوب. حدث وفاة رسول الله صلى الله عليه وسلم أهم الأحداث وأكبر المصائب. إن الأمة لن تبتلى بمصيبة أكبر ولا أعظم من مصيبتها في وفاة رسول الله صلى الله عليه وسلم. لذلك علمنا: إذا أصيب أحدكم بمصيبة فليتذكر مصيبته فيه، فإن الأمة لن تصاب بمصاب كمصابها فيه. لما لا تكون أعظم حادثة هي وفاة رسول الله صلى الله عليه وسلم، وهو القائل: بأبي وأمي النجوم أمنة للسماء، فإذا ذهبت النجوم أتى السماء ما توعد، وأنا أمنة لأصحابي
يوعدون، وأصحابي أمنة لأمتي، فإذا ذهب أصحابي أتى أمتي ما يوعدون. نعم يا رسول الله، نعم يا أحباب رسول الله. عن وفاة الحبيب أكلمكم، عن جانب لا يتكلم عنه الناس ولا يذكره الناس، وهو أهم مصاب نزل بتلك الأمة، وفاة رسول الله صلى الله عليه وسلم. رسولكم حبيبكم أعلم بأن أجله قد اقترب، شعر بأنه قد دنا أجله، ولم لا؟ وقد أنزل الله عز وجل عليه قوله: اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. كمل الدين وتمت النعمة، وهل بعد الكمال إلا النقصان؟ وهل بعد التمام إلا النقصان؟ نزل عليه في حجة الوداع في أيام التشريق قول الله عز وجل: أعوذ بالله من الشيطان الرجيم، إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. فلما نزل قال الحبيب: لا أرى إلا أنه قد دنا أجلي. وما هذه السورة إلا دليل على أن الرسالة قد اكتملت. نعم، علم رسول الله صلى الله عليه وسلم أن أجله قد دنا حين أرسل معاذ ابن جبل إلى اليمن، أخذ بفطام دابته ومعاذ راكب على الدابة، ورسول الله صلى الله عليه وسلم يمشي تحتها، حتى إذا انتهى وخرج من المدينة وقف فنظر إلى معاذ وقال: يا معاذ، لعلك لا تلقاني بعد عامك هذا، أو لعلك أن تمر على مسجدي هذا أو على قبري يا معاذ. نعم، أعلم رسول الله صلى الله عليه وسلم بدنو أجله. جاءته الريحانة يوم، فاطمة الزهراء، فأقبلت على أبيها فناداها فأسر لها في أذنها وقال: يا فاطمة، إن جبريل كان في كل عام يستعرض للقرآن مرة واحدة في شهر رمضان، وقد استعرض القرآن معي في هذا العام مرتان، ولا أرى إلا أن أجلي قد اقترب يا فاطمة. فبكت فاطمة فناداها فقال لها: يا فاطمة، إني أخبرت أنك أول أهلي لحوقا بي بعد موتي. فابتسمت فاطمة، وبدأ المرض ينزل برسول الله صلى الله عليه وسلم، وبدأ آثار السم الذي أكله عند اليهودية يظهر على جسده، وبدأت الحمى وألم الرأس، ويدخل على أمنا عائشة وهي تعاني ألما في رأسها، فتقول: ورأساه، فيقول لها: بل أنا يا عائشة، بل أنا ورأساه. ثم يخرج بأبي وأمي يريد أن يدور على زوجاته، فيأتيه المرض ويشتد عليه، وإذا به يرسل إلى سيدنا أبو مويهبة فيقول له: يا أبا مويهبة، لقد أمرت أن أخرج فأستغفر الليلة لأهل البقيع، فاخرج معي نستغفر لأهل البقيع. خرج معه سيدنا أبو مويهبة فأتى أهل البقيع فسلم عليهم، ثم قال لهم: يا أهل البقيع، هنيئا لكم ما أصبحتم فيه مما أصبح الناس فيه. هنيئا لكم ما أصبحتم فيه مما أصبح الناس فيه. لقد أقبلت الفتن كالليل المظلم، يتبع آخرها أولها، وآخرها شر من أولها. ثم التفت إلى أبي مويهبة وقال: يا أبا مويهبة، إني خيرت بين مفاتيح الدنيا، مفاتيح كنوز الدنيا والخلد فيها، ثم الجنة، وخيرت بين ذلك وبين لقاء الله عز وجل والجنة. فقال سيدنا أبو مويهبة: بأبي أنت وأمي يا رسول الله، فلتختر مفاتيح كنوز الدنيا والخلد فيها ثم الجنة. قال: لا والله يا أبا مويهبة،
لقد اخترت لقاء ربي والجنة، لقد اخترت لقاء ربي والجنة. ثم عاد بأبي وأمي فاشتد عليه الألم واشتد به المرض فجزع الناس واجتمع الناس في المسجد يقولون رسول الله مريض، رسول الله سيموت، وجزع الناس فسمع لهم ضجيجا في المسجد فقال ما هذا؟ قالوا هؤلاء الصحابة يخافون عليك من الموت يا رسول الله. قال صبوا علي سبع قرب علي أخرج إلى الناس، علي أعهد إلى الناس، علي أوصي الناس. فصبوا عليه 7 قرب من 7 آباء مختلفة فوجد في نفسه جد فقام يتهادى بين ابن عباس، بين العباس وبين علي بن أبي طالب، فقام حتى أصعدوه وأجلسوه على المنبر فقام في الناس خطيبا يقول آخر كلمات في حياته، يودع الأمة، يودع أصحابه ويودعنا من بعده. قال أيها الناس بلغني أنكم تخافون علي من الموت. قالوا نعم يا رسول الله. قال أيها الناس إن موعدكم معي ليس في الدنيا، إن موعدكم معي على الحوض، والله لكأني أنظر إلى حوضي من مقامي هذا. أيها الناس، أيها الناس إن موعدكم معي ليس في الدنيا، إن موعدكم معي على الحوض، والله لكأني أنظر إليه من مقامي هذا. أيها الناس والله ما الفقر أخشى عليكم، ما الفقر أخشى عليكم، ولكني أخشى أن تفتح عليكم الدنيا فتنافسوها كما تنافسها من كان قبلكم فتهلككم كما أهلكتكم. إي والله يا رسول الله فتحت علينا الدنيا يا رسول الله، تنافسناها كما تنافسها من كان قبلنا يا رسول الله. أيها الناس الصلاة، الله في الصلاة، الله في النساء، أوصيكم بالنساء خيرا. ثم قال بأبي وأمي أيها الناس إن عبدا خيره ربه عز وجل بين الدنيا وبين لقائه فاختار لقاء الله عز وجل. وكان الصحابة إذا تكلم رسول الله صلى الله عليه وسلم كأن على رؤوسهم الطير، لا يتكلمون ولا ينطقون ولا يقاطعون ولا يتحركون. فإذا بالحبيب حين قال ذلك قال إن عبدا خيره ربه بين الدنيا وبين لقائه فاختار لقاء الله. فإذا بالصديق يقاطع رسول الله صلى الله عليه وسلم باكيا ويقول فديناك بأمهاتنا يا رسول الله، فديناك بآبائنا يا رسول الله، فديناك بأزواجنا يا رسول الله، فديناك بأموالنا يا رسول الله. وظل يكرر والصحابة يتعجبون ويكادون يرمقون أبا بكر بأعينهم. ماذا يقول أبو بكر؟ إن الحبيب يقول إن عبدا خيره الله، وما قال عن نفسه أجلنا أبو بكر، والحبيب ينظر إليهم وهم ينظرون إلى أبي بكر فيقول لهم أيها الناس إن أمن الناس علي بصحبته وماله أبو بكر. كل واحد منكم كان له يد علينا كافأناه بها إلا أبا بكر لم نستطع مكافأته فتركنا مكافأته لله عز وجل. أيها الناس كل الأبواب إلى المسجد تغلق إلا باب أبي بكر، كل الأبواب تغلق إلا باب أبي بكر. ثم قال بأبي وأمي يوصي الناس، ثم قال لهم داعيا لهم في آخر دعواته للأمة أيها الناس آواكم الله، أيدكم الله، نصركم الله، أعزكم الله، حفظكم الله. فاشتد نحيب الناس في المسجد. ثم قال لهم أيها الناس أقرئوا مني السلام على كل من آمن بي إلى قيام الساعة، وعليك السلام ورحمة الله وبركاته يا رسول الله يا حبيب الله. ثم أعادوه إلى حجرة أمنا عائشة واشتدت الحمى برسول الله صلى الله عليه وسلم فقال مروا
بالناس، فصلى أبو بكر بالناس، وفي إحدى الصلوات في صلاة الفجر وجد الحبيب في نفسه خفة، فقام فصلى معهم صلاة الفجر، وإذا بالصحابة كادوا أن يفتنوا في صلاتهم، فرحوا حين رأوا رسول الله صلى الله عليه وسلم يقبل على المسجد يريد أن يصلي، وإذا بأبي بكر يتراجع ليتقدم الحبيب، وإذا بالحبيب يشير إلى الصديق أن اثبت مكانك يا أبا بكر، فجلس الحبيب عن يمينه، وصلى أبو بكر بالمسلمين إماما، وفيهم خير الناس وأكرم الناس رسول الله صلى الله عليه وسلم، ويشتد الوجع برسول الله صلى الله عليه وسلم، وأمنا عائشة تأخذ يده وتمسح بها على رأسه وهو يعاني ويقول إن للموت لسكرات، ويدخل عليه أحد الصحابة فيجده يوعك وعكا شديدا، فيقول بأبي وأمي أنت يا رسول الله إنك لتوعك وعكا شديدا، قال نعم إني لأوعك كما يوعك الرجلان منكم، حتى في سكرات الموت حظه من ألمها أكثر من حظ الأمة يا عباد الله. ثم يدخل سيدنا عبد الرحمن بن أبي بكر أخ لأمنا عائشة، وفي يده سواك، فيشير الحبيب إليه أنه يريد السواك، فتأخذه أمنا عائشة فتعطيه للحبيب، فيجده جامدا لا يستطيعه من شدة المرض، فتشير إليه أن تأخذه فتلينه له، فيشير لها أي نعم، فتأخذه فتلينه، وهي تلينه تمتص ما فيه من ريق رسول الله صلى الله عليه وسلم، تمتص ريقه. لذلك قالت بعد موته كان في بيتي وفي يومي ومات بين سحري ونحري، وجمع الله بين ريقي وريقه في آخر يوم من أيام عمره. وإذا بالناس يصلون والحبيب يطلب أن يكشف الستار بينه وبين المسجد، فينظر إلى أصحابه قد امتلأ بهم المسجد يخفون يصلون خاشعين خاضعين، فيبتسم وكأن وجهه ورقة مصحف، يفرح هذه أجيال رباها، هؤلاء قوم هو الذي علمهم، هو الذي أدبهم، هو الذي رباهم، ها هم الآن خاشعين لك يا رب، خاضعين لك يا رب، أذلاء بين يديك يا رب. وإذا بالألم يشتد أكثر فأكثر، وإذا بالحبيب يوصي فيقول أيها الناس إذا أنا مت فدعوني بعد أن تغسلوني وتكفنوني على شفير قبري ساعة لا يدخل علي أحد، فإن أول من يصلي علي ربي، ثم يأتي جبريل، ثم إسرافيل، ثم ميكائيل، ثم ملك الموت فيصلون عليه، ثم يدخل بعد ذلك أهل بيتي الأولى فالأولى فيصلون عليه، ثم ادخلوا فصلوا علي لا بإمام لأنه صلى الله عليه وسلم خير الأئمة، فيصلون عليه فرادا. ثم تأتي ساعة التأخير، فإذا بالأمين جبريل يأتي، وإذا بالحبيب يفتح عينيه فإذا بجبريل، فيقول يا رسول الله ربك يقرئك السلام، ويقول لك ملك البيت ملك الموت واقف على باب بيتك، ما خير أحدا قبلك ولا استأذن على أحد من قبلك ولم يستأذن على أحد من بعدك، يا رسول الله إن أردت وأذنت له أن يدخل دخل، وإن لم صرف. قال يا جبريل ائذن لملك الموت، ائذن لملك الموت يا جبريل، فيدخل ملك الموت فيقول السلام عليك ورحمة الله وبركاته يا رسول الله، إن ربي خيرك في أن أقبض روحك أو أن تخلد في الدنيا، فيقول له اقبض يا ملك الموت، الآن اقبض يا ملك الموت، الآن اقبض أشرف روح يا ملك الموت، الآن اقبض أشرف من خطأ على الأرض بقدمه يا ملك الموت، الآن ينقطع خبر السماء، الآن ينقطع وحي السماء، الآن ينقطع نور السماء. وإذا بالأمين جبريل يريد أن ينصرف فيقول السلام عليك يا رسول الله ورحمة الله وبركاته، السلام عليكم يا أهل البيت. هكذا يا جبريل انصراف بلا عودة، انصراف بلا رجوع، هكذا يا جبريل
تنقطع الأيام الجميلة والليالي السعيدة حين كان نور الوحي يتصل بأرض الصحراء. هنا يا جبريل، هنا يكون الفراق، فراق بلا رجوع، فراق بلا عودة، ومن لأهل الأرض بعد الوحي. ويقترب ملك الموت إلى رأس رسول الله صلى الله عليه وسلم فينادي: يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي. يا أشرف روح ويا أطهر روح، يا روح محمد بن عبد الله، ارجعي إلى ربك، اخرجي إلى رضا من الله ورضوان ورب راض عنك غير متغبان، فتسل روحه الشريفة، روح طاهرة، وتخرج من الجسد الشريف، من الجسد الطاهر، أشرف روحي وأطهر روحي، تسل من جسد رسول الله صلى الله عليه وسلم. مات رسول الله، مات الحبيب المصطفى، مات النبي المجتمع، وأمنا عائشة لا تدري ماذا تفعل ولا ما تقول، فتخرج إلى المسجد وتنادي في الصحابة: مات رسول الله، مات رسول الله، مات رسول الله. وسيدنا علي أخلص فلا يستطيع أن ينطق، وسيدنا عثمان أقعد فلا يستطيع أن يقوم، ومنهم من يتهادى بين الرجلين، ورجل يقول: اللهم خذ بصري حتى لا أرى أحدا بعد رسول الله، ويستجيب الله دعاء. وإذا بعمر يحمل سيفه ويقول: من قال إن رسول الله قد مات قطعت رأسه بسيفي هذا. وإذا بالصديق يأتي إلى الحبيب فيمشي حتى يدخل الحجرة الشريفة، فيأتي إليه ويزيل الستار عن وجهه ويقبله بين عينيه ويضع يديه على خديه ويقول: طبت حيا وطبت ميتا يا رسول الله، أما الموتة فقد ذقتها فوالله لا تذوق بعدها شيئا. ثم ينتحب ولكبده رائحة شواء، رائحة كبد تشوى، ثم يقول: ونبيا وخليلا وصفيا وحبيبا. ثم يخرج إلى الناس وعمر مستل سيفه وهذا مقعد وذاك أخرس، فيقول: أيها الناس اسمعوا لي، من كان يعبد محمدا فإن محمدا قد مات، ومن كان يعبد الله فإن الله حي لا يموت، وما جعلنا لبشر من قبلك الخلد أفإن مت فهم الخالدون. لله درك يا صديق، لله درك يا أبا بكر. وإذا بعمر يقعد على الأرض وينزل سيفه ويقول: يا صديق يا صاحب رسول الله، أتلك آية في كتاب الله والله لكأني أسمعها لأول مرة. إي والله عباد الله، صدق في حبيبكم رثاء بن الخطاب رضي الله عنه حين قال فيه بعد موته: بأبي أنت وأمي يا رسول الله، بأبي أنت وأمي يا رسول الله، لقد بلغ من فضيلتك عند الله أنه أرسلك آخر الأنبياء وذكرك أولهم. بأبي أنت وأمي يا رسول الله، لقد بلغ من فضلك عند الله أن الله عز وجل ذكرك بالعفو عنه قبل أن يذكرك بالذنب، فقال: عفى الله عنه لما أذنت لهم. بأبي أنت وأمي يا رسول الله، لئن كان موسى بن عمران أوتي حجرا يتفجر منه الأنهار فماذا بأعجب من أصابعه حين نبع الماء منها يا رسول الله. بأبي أنت وأمي يا رسول الله، لئن كان سليمان بن داود قد آتاه الله الريح غدوها شهر ورواحها شهر فماذا بأعجب من البراق حين سريت إليه إلى السماء السابعة ثم صليت الفجر من ليلتك بالأفضح. بأبي أنت وأمي يا رسول الله، لئن كان عيسى بن مريم قد أعطي إحياء الموتى فماذا بأعجب من الشاة المسمومة حين تكلمت وقالت: لا تأكلني فإني مسمومة يا رسول الله. بأبي أنت وأمي يا رسول الله، لو لم تواكل إلا كفءا لك ما واكلتنا، ولو لم تجالس إلا كفءا لك ما جالستنا، ولو لم تنكح إلا كفءا لك ما نكحت إلينا، ولكنك والله جالستنا وواكلتنا ونكحت إلينا ووضعت طعامك على الأرض ولعقت أصابعك وركبت الحمار وأردفت خلفك تواضعا منك يا رسول الله. بأبي أنت وأمي يا رسول الله، لقد دعا نوح على قومه فقال: رب لا تذر على الأرض من الكافرين
كافرين ديارا، ولو دعوت علينا بمثلها لهلكنا جميعا، لكنك والله كسرت رباعيتك ووطئ ظهرك وسال الدم من عقبك فأبيت إلا أن تقول خيرا، فقلت اللهم اهد قومي فإنهم لا يعلمون. بأبي أنت وأمي يا رسول الله، يا أمة الإسلام، ما خسرت الأمة خسارة كخسارتها في رسول الله، وما أصيبت الأمة بمصيبة كمصيبتها في رسول الله صلى الله عليه وسلم. من أصيب منكم بمصيبة، من ابتلي منكم بابتلاء، فليتذكر مصيبته في رسول الله صلى الله عليه وسلم. إن ذلك يحبب علينا أن نعيش على ضربه، وأن نسير على سنته، وأن نقتدي بهديه، وأن نصلي ونسلم عليه ما حيينا حتى نلقى الله. اللهم صل وسلم وبارك على حبيبك ومصطفاك. أقول قولي هذا واستغفر الله لي ولكم، وتوبوا إلى الله جميعا أيها المؤمنون لعلكم تفلحون. Alhamdulillah, wassalatu wassalamu ala rasulillah. Le sujet d'aujourd'hui, c'est qu'on a toujours besoin de connaître davantage sur notre prophète, de mieux le connaître et de l'aimer davantage. Notre communauté, notre Ummah a besoin de ça, et toujours. Nous célébrons toujours au mois de Rabi' al-Awwal 3 événements. La naissance du prophète, la célébration de la Hijra, l'émigration de la Mecque à Médine, et la célébration de son décès alayhi salam. Et souvent, nous célébrons toujours et davantage sa naissance alayhi salam. Et peut-être que la Hijra, l'émigration, est un événement beaucoup plus important que sa naissance. Et peut-être aussi que le décès du prophète est un événement beaucoup plus important que tous les autres événements. Parce qu'avec son décès, le lien entre le ciel et la terre, le lien de la révélation s'est coupé. Et la sécurité que nous avions parmi nous, c'était la présence du prophète sallallahu alayhi wa sallam. Comme le dit le Coran, Dieu ne pouvait pas donc s'en prendre si le prophète était avec nous, s'en prendre à nous. Et il y avait une autre sécurité, c'était de demander pardon. Il reste que le pardon, il faut qu'on demande le pardon. Et le plus grand événement qu'a connu notre communauté, notre Ummah, les musulmans, l'islam, c'est vraiment cet événement du décès du prophète sallallahu alayhi wa sallam. Et on dit toujours, celui qui a reçu un événement, un mauvais événement, musiba, il faut qu'il se rappelle notre musiba fi Rasulillah sallallahu alayhi wa sallam. Les mots me manquent. Et donc, le jour où le Coran, la révélation est venue pour dire aujourd'hui j'ai accompli votre religion et j'ai finalisé ma bienfaisance envers vous, et j'ai agréé pour vous l'islam comme religion. Ce verset, quand il est arrivé, le prophète savait que c'était aussi la fin de sa mission et c'était aussi l'heure de son départ. Et aussi quand il y a eu la révélation de Surat al-Nasr, lorsque vient le jour de la victoire, ce jour-là aussi le prophète a compris que c'était la fin de sa mission et donc son heure de partir. Et aussi lorsqu'il a envoyé son envoyé Mu'adh ibn Jabal au Yémen, et il a accompagné jusqu'aux portes de Médine, et en dernier au revoir, il lui a dit: Mu'adh, peut-être que tu ne le verras plus après cette année-là. Donc il lui a dit que peut-être qu'on ne se reverra plus après cette année-là. Le prophète savait que c'était aussi son heure. Et il a aussi parlé avec sa fille, sa bien-aimée Fatima. Il lui a dit: j'ai reçu une information et qui va peut-être te faire de mal. Cette année, tous les ans, Jibril vient réciter le Coran. Moi, cette année, il est venu 2 fois. Et je crois que c'est je crois que c'est la fin pour moi. Et là, Aïcha a pleuré. Fatima, Bint Rasul a pleuré. Mais il lui a dit une autre information, il lui a dit: mais je sais aussi que tu es la première à me rejoindre. Et là, elle a souri et elle était contente. Et donc, très peu de temps après, il a commencé à avoir cette maladie, la fièvre,
les douleurs donc à la tête, etc. Et un jour, il avait senti qu'il avait besoin d'aller voir tous les martyrs qui étaient fait le Baqi'. Et donc il est sorti avec Abu Muwayhib, un compagnon. Et donc il est allé au Baqi'. Et il a fait la prière sur tous les compagnons qui étaient déjà morts avant. Et il leur a dit, félicitations, vous êtes dans une belle vie. Ce que vous avez connu, vous êtes partis, voilà, musulmans, croyants. Et ce qui arrive aux gens après vous, et de pire en pire, ça veut dire qu'il y aura des fitans, il y aura des épreuves qui vont arriver. Et donc, il a dit à son compagnon, il y a quelqu'un à qui Allah a proposé de rester vivant éternellement sur cette terre ou de partir. Et il a choisi la rencontre d'Allah subhanahu wa ta'ala. Et quand la maladie a commencé vraiment à peser, les gens se sont rassemblés dans la mosquée et le prophète sallallahu alayhi wa sallam les a entendus. Et donc, il avait envie de les rassurer. Il a demandé qu'on lui mette de l'eau, 7 jarres d'eau. Donc, il a retrouvé un peu de force et il est sorti, il leur a parlé, il a fait un prêche, il a dit, alors j'ai appris que vous aviez peur pour moi. Ils ont dit oui. Et il a dit, ne craignez rien, etc. Il leur a dit, notre rendez-vous, il a montré avec son doigt, il a dit Al-Hawd, c'est-à-dire le lac du prophète sallallahu alayhi wa sallam, celui que, quand on le boit, on n'a plus soif. C'est le lac dans lequel on rencontre notre prophète sallallahu alayhi wa sallam. On demande à Allah qui nous donne de ses mains une gorgée de ce lac. Il a dit, notre rendez-vous, il est là, devant ce lac. C'est comme s'il était en train de le voir là tout de suite, maintenant on va se retrouver là-bas. Et donc il leur a dit, je ne crains pas la pauvreté pour vous, je crains plus que Dunya soit ouvert, que vous ayez plus de richesses comme ceux qui vous ont précédé, et que vous vous entretuez, que vous fassiez de la concurrence pour cette Dunya, comme ont fait les précédents avant vous. Et donc il a dit, attention, Allah fi salat, faites attention à la prière et faites attention aux femmes. Les 2 dernières recommandations. Et il a dit, il y a un serviteur d'Allah qui a eu le choix de vivre éternellement et de rejoindre Allah, et il a choisi la rencontre d'Allah subhanahu wa ta'ala. Et à ce moment-là, Abu Bakr as-Siddiq, il avait compris, il ne pouvait pas se retenir. Il a commencé, alors que d'habitude personne ne parlait, quand le prophète sallallahu alayhi wa sallam parlait, il a essayé de lever, il a commencé à pleurer et à dire que nos femmes, que nos mères, que nos parents se soient sacrifiés pour que tu puisses être sauvegardé, etc. Et les gens s'étaient étonnés de cette réaction d'Abu Bakr. Ils l'ont prise un peu comme une sorte d'impolitesse. Et le prophète sallallahu alayhi wa sallam leur a dit, tous ceux qui ont fait quelque chose, je les ai remboursés, tous ceux qui ont un dû sur nous, sur l'islam, on les a récompensés. Il n'y a que Abu Bakr qui a des grands dus sur l'islam et sur moi, et je ne peux pas les récompenser, je ne pourrai jamais les récompenser. Seul Allah subhanahu wa ta'ala le récompensera. Et puis il a prié pour qu'Allah protège la communauté de l'islam, et il a demandé à ce que ceux qui étaient présents passent son salam et ses salutations à toute la communauté de l'islam jusqu'à la fin du temps. Et donc il est retourné chez lui, et il a plus de maladies, il a demandé à Abu Bakr de faire l'imam après lui. Donc c'était Abu Bakr qui faisait les prières jusqu'à un fajr, quelques jours après, une prière du matin. Il avait retrouvé un peu de force, et Abu Bakr as-Siddiq était en train de faire la prière, et il allait faire la prière, et Rasul sallallahu alayhi wa sallam, il est sorti, et là tout le monde a commencé vraiment à être joyeux, à être content. Ils se sont dit, il est guéri, il s'est rétabli. Et Abu Bakr voulait se retirer, mais il lui a demandé de faire la prière. Il a fait la prière comme les musulmans derrière Abu Bakr as-Siddiq. Et donc vers la fin vraiment, quand il a commencé vraiment à être très proche, donc il y a le frère de Aïcha qui était rentré, il a vu le siwak, et donc il a montré, et Aïcha l'a compris, donc elle a repris le siwak qui était très dur, donc elle l'a ramolli, et elle lui donnait, elle le ramollissait, et donc comme ça elle a dit, la dernière chose que j'avais dans la bouche c'était la salive du prophète sallallahu alayhi wa sallam. Et donc il a dit, après ma mort, laissez-moi 1 heure, parce que c'est Allah subhanahu wa ta'ala qui priera sur moi avant. Et après Jibril alayhi salam, et après les autres anges, et après
ma famille viendra prier sur moi et après les plus proches, etc. Et donc, pour la dernière fois, Jibril est venu le voir et il a salué, il lui a dit, l'ange de la mort demande la permission et il n'a jamais demandé à quelqu'un avant toi de rentrer. Donc il lui a dit, laisse-le rentrer, et l'ange de la mort est rentré et il a salué le professeur. Il lui a demandé, est-ce que tu veux rester vivant tout le temps, yani Khalid, comme lui a proposé, ou bien est-ce que tu veux rejoindre? Et Allah et le professeur lui a dit, fais ce que tu dois faire, je veux rejoindre Allah subhanahu wa ta'ala. Et donc Jibril, à ce moment, il est reparti, il a salué pour la dernière fois, il est reparti. Et donc le prophète est décédé à ce moment-là, et Aïcha ne savait plus quoi faire à ce moment-là, elle avait complètement perdu le sens, et elle est sortie, elle a dit, le prophète est mort, le prophète est mort, et tout le monde a commencé donc à ce moment à pleurer. Ali ne pouvait plus parler, Ali ibn Abi Talib, Othman pleurait comme un enfant, et les gens ne savaient plus quoi dire, quoi faire. Et même Omar ibn Khattab, il a sorti son épée, il a dit, celui qui dit le prophète est mort, je lui coupe la tête. Il a complètement perdu tout sens. Il n'y a que Abu Bakr qui est arrivé, il s'est dirigé vers le prophète, il l'a embrassé sur le front, et il lui a dit des belles paroles, et puis il est sorti voir les gens, il a dit, aux hommes, aux communautés, celui qui adore Mohammed est immortel, il est mort, mais celui qui adore Allah est immortel, il ne mourra jamais. Et là, il a cité un verset de Coran qui disait que le prophète aussi allait mourir. Et là, Abu Bakr Siddiq lui a dit, c'est comme si ce verset, je ne l'avais jamais entendu, c'est la première fois. Et après cela, donc, il faut juste donc, se dire que notre grande épreuve, c'est cette épreuve de cette séparation du prophète sallallahu alayhi wa sallam, mais nous avons la possibilité de continuer à être proche du prophète sallallahu alayhi wa sallam en allant nous éduquer, en allant apprendre sur sa vie, en l'aimant et en suivant ses pas. Barakallahu fikum. Assalamu alaykum wa rahmatullah. Alhamdulillah, hamdan kathiran kama amara, wa ashhadu an la ilaha illa Allah al-mun'im ala sa'ir al-bashar, wa ashhadu anna sayyidana Muhammadan rasulullah sallallahu alayhi wa sallam خير من صلى وصام وقام وصبر اللهم صل وسلم وبارك عليه في الأولين وصل وسلم وبارك عليه في الآخرين وصل وسلم وبارك عليه في الملأ الأعلى إلى يوم الدين. أحبابنا، كما استمعتم إخوانكم في كوليج إديكاسيون اي سافوار يجمعون المال اليوم لهذه المدرسة، وأسأل الله عز وجل لكل من ساهم في تعليم بنت حتى لا تخلع حجابها، أسأل الله عز وجل أن يستر عورته وعورة بناته وأبنائه في هذه الدنيا، وأن يجعلهم يوم القيامة من المستورين. اعلموا جميعا أن من ستر مسلما ستره الله في الدنيا والآخرة، فاستروا عورات المسلمين. لا تشعرون معنى أن تخلع بنت من بنات المسلمين حجابها أمام مدرسة حتى تتمكن من دخولها، أما وقد يسر الله مكانا تستطيع فيه هذه البنت أن تدرس فيه بحجابها، فنسأل الله عز وجل لكل من يساهم في ألا تخلع حجابها، لكل من يساهم في أن تستر عوراتها، أن يستره الله في الدنيا والآخرة. أعطوا وأحسنوا يحسن الله إليكم، وما تنفقوا من خير يعلمه الله، وما تنفقوا من خير فلأنفسكم. اعلموا أن كل ما تنفقون يذهب، وأن هذا هو الباقي لكم عند الله عز وجل. أروا الله من أنفسكم خيرا، أروا الله من أنفسكم اليوم خيرا. كم حز في قلبي أن يقال أن طالبتان اليوم في هذا المسجد من طالبات هذه المدرسة ليجمعون المال لأجل هذه المدرسة، لأجل أخواتهم في تلك المدرسة، لأجل إخوانهم في تلك المدرسة. احسنوا يحسن الله إليكم، لا تردوهم خائبين وردوهم اليوم مجبورين. عسى الله أن يجبرنا وإياكم في أبنائنا وبناتنا، عسى الله عز وجل أن يهيئ لأبنائنا وبناتنا تهيئة خير ورشد إن شاء الله. إني أقول ذلك وأنا على يقين والله أن من يحسن إلى الله يحسن الله إليه. والله ما من عبد يحسن مع ربه ويحسن فيما أمر الله به أن يحسن إليه إلا أحسن الله له في أولاده. الله في أبناء المسلمين، الله في بنات المسلمين، الله ألا
تغلق هذه المدرسة وأن لا يحرم منها أحد من أبناء المسلمين أو بنات المسلمين، ونكون نحن المسؤولين. أسأل الله عز وجل أن يعين إخواننا القائمين عليها وأن يوفقهم لما يحبه ويرضاه، إنه ولي ذلك والقادر عليه. اللهم صل على سيدنا محمد في الأولين، وصل على سيدنا محمد في الآخرين. إلهنا وخالقنا وبارئنا، شاءت قدرتك أن تقبض حبيبنا وحبيبك إليك يا رب العالمين، وقد كان أمانا لنا من العذاب، فنسألك اللهم كما قبضته إليك ولم نراه ألا تفرق بيننا وبينه يوم القيامة. اللهم اجمعنا على حوضه، اللهم اشملنا بشفاعته، اللهم لا تفرق بيننا وبينه يوم القيامة حتى تسقينا من يده شربة هنيئة مريئة لا نظمأ بعدها أبدا يا رب العالمين. اللهم إنا حملنا أمانة الدعاء لابنة أخ لنا تنتظر نتيجة امتحانها، اللهم يسر لها، اللهم اجعلها من الناجحين، واجعلها من الفالحين، واجعلها من الصالحين يا رب العالمين. اللهم إنا نسألك أن تجعلها قرة عين لأبيها وأمها، اللهم أعطها ما تتمنى في الدنيا والآخرة، وأصلحها وأصلح بها، واجعلها سببا لمن اهتدى يا رب العالمين. اللهم أسعدها بنتيجتها، وأسعد والديها بنتيجتها يا رب العالمين. اللهم إنا حملنا أمانة الدعاء لأخ لنا أمه قد دخلت إلى المستشفى، فنسألك اللهم أن تشفيها شفاء لا يغادر سقما، اللهم اشفها وعافها، اللهم اشفها وعافها، اللهم اشفها شفاء لا يغادر سقما. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين، وصلى اللهم على ختام المرسلين وعلى آله وصحبه أجمعين، وأقم الصلاة.